او نا توں نا۔ اے اپݨے علاقے دا ہے، پنجاب دا ہے۔ اچھا۔ جی ہاں، جی ہاں۔ واسطے کھڑا سٹینداں، میں آہداں 1,24,000 پیغمبر دا واسطہ ای۔ شالا میرا بھرا شوق رکھی پیا ہے۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ اے روڈے گئے، اتھے ٻیا ہک اندروں کھڑے سی۔ بھرا تاں جیڑھا شوق رکھی پئے، چاچا ہی شوق رکھی پئے۔ جی ہاں۔ اے دودھ شودھ پلا تے ٻیلی میں فائنل کر تے جلاں، ہیں؟ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ اونکوں او نہیں پیندا، رڄا کھڑے کیا؟ او میری منصور بھائی دیکھے وچھی میری۔ کیڑھی وچھی؟ او پرلی ہوندا کائنی۔ ماشاءاللہ چنڳی وچھی ہے تاں۔ ہاں۔ اچھا، تیری ہی ڳئوں دی ہے؟ جی ہاں، جی ہاں، ہی ڳئوں دی۔ اچھا۔ جیندا ہے دودھ پلینا ہے، دودھ۔ اچھا، اچھا۔ ہاں، لیلیاں کوں پلینا دودھ۔ ݙسا، اے کیڑھی نسل ہے، ورائٹی ہے؟ پنجاب دن؟ اپݨے علاقے دا ہے، پنجاب دا ہے۔ اچھا۔ جی ہاں، جی ہاں۔ اے پنجاب دا ہے۔ جی ہاں، اپر پنجاب۔ اچھا، انہیں کولوں ہک مرغا تے گھن لے۔ جی، مرغا اے نہیں ݙیندا۔ جی ہاں۔ اے نہیں ݙیندا چاچو۔ پیدا؟ او میرا بھرا ہویا تے بڑا گھنا مرغا۔ اصل بندہ میرا او ٹر میں آکھے، میرے کو ہک مرغا تے ݙے۔ آہدے میرے مرغے قیمتی ہن، میں نہیں ݙیندا۔ ہاں، ہاں، ٹھیک۔ میں تے وݙا بھرا، میرے کوں جواب ݙتی کھڑے۔ جی ہاں، جی ہاں، میرے کوں جیڑھا نا گائیڈ آؤٹ کر چھوڑے۔ ہاں، ہاں۔ میں آکھے چاچو کوں سفارش کرے نا، او گھنا ݙیسی۔ ہیں؟ نہیں منیندا۔ ہاں، سخت دل ہے۔ ہاں، چاچو۔ چاچو، منجھی ݙیکھو، منجھی۔ ہاں، اتھاں تے رونق لی پن ٹھاڈل تے۔ جی ہاں، اے چیچہ وطنی، راوی۔ اچھا۔ نیلی دیاں اے مکس ہن وچ ٻیٹھے نے۔ اچھا، اے اوہے نسل ہن ساریاں؟ جی ہاں، جی ہاں۔ واہ بھائی واہ۔ جی ہاں۔ ٻیاں پرلے پاسے ہن وے سامݨے ݙیکھو۔ ساریاں ݙیکھو دیہات سارے دے، چرا شرا تے دی چھاں دے اتے آئے ستے پئے، چاچے دھنوال ستے پئے، منجھی شنجھی کوں چھاں تے ٻلہا تے آپ نندر کیتی پئن۔ جی ہاں۔ واہ جی واہ۔ اے ویور میں تہاکوں زوم کر تے ݙکھاواں، او ݙوجھے پاسے۔ او ݙیکھو اتھاں مال ماشاءاللہ کتنا ہے اتھاں کھڑے چھاں دے اتے۔ اے سارے چھاں دی وجہ کولوں اتھاں کر مطلب ٻلہی۔ اے ݙوجھی سائیڈ تہاکوں اتھاں زوم کر تے ݙکھاواں، او سامݨے جوان وی ٻیٹھن اتھاں کر، او منجھی ٻلہی ٻیٹھن چھاں دے اتے۔ جی۔ مطلب اے سارے کہ دیہات دا جیڑھا کلچر ہوندا نا، ولیج کلچر، اے ماشاءاللہ ایویں ہوندے، بڑا پرسکون تے زبردست۔ اے ݙیکھو چاچا ہوݨی ٻیٹھے نے ستے پئے نے اپݨے منجھی شنجھی تاں چھاں تے چرا تے نا، اتھاں اے نہر کوئی دھندیاں پن، کوئی چھاں تے ٻیٹھن۔ ہاں، اے اساں تہاݙی خاطر بھریندے ودے تے، ہاں۔ ایکوں لائک کیتا کرو، ݙٹھا کرو۔ اساں دھپ دے اتے سڑدے ودے۔ شیئر کیتا کرو۔ جی ہاں۔ سبسکرائب دا تاں آکھ بھلا۔ سبسکرائب کیتا کرو۔ اساں تہاݙی خاطر سڑدے ودے تے۔ ہاں۔ یرقان تھی ونڄے، کجھ تھی ونڄے۔ اساں تہاݙی خاطر ودے ہیں۔ اے ویور، ساݙے چاچو دی ڳالھ یار تساں من کیتی کرو۔ اللہ دے بندے تے کیوں نہیں وے منیندے ساݙی ڳالھ؟ او آہدن ساݙے چینل کوں سبسکرائب کرو، تے تساں کریندے کیوں نہیں وے؟ ساکوں وجہ تے ݙسو۔ جی ہاں، ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ ہاں۔ ہاں۔ ساکوں سپورٹ نہیں کریندے یار، کیا ہے؟ سپورٹ کرو، اللہ دا واسطہ ہے۔ ہاں۔ اے نہیں کریندے یار، کوئی ساݙے جیڑھے ویور ہن، اے ڈھیٹھ ہن کوئی۔ اے ویڈیو ساݙے، مہربانی کرو۔ اے ساݙے ویڈیو ݙیکھ تے چپ کر تے ٻہہ تھیندن، خوش تھی پوندن۔ ساݙے نال ہیلپ نہیں کرویندے۔ ہیلپ کرو ساݙی۔ کریسن۔ تہاکوں نویں نویں آئٹم ݙکھیسوں انشاءاللہ۔ آکھ ساݙی اگر ہیلپ نہ کیتو، اساں آئندہ ویڈیو کائنا بݨیسوں، بس۔ آئندہ ساݙی ہیلپ نہ کیتو ہے، اساں ویڈیو نہیں بݨاوݨے۔ ویڈیو ختم کر ݙیسوں۔ اساں صحیح سم تھیسوں گھر، بس۔ اساں گھر سم تھیسوں۔ ہاں، ڳالھ ختم۔ ہاں، اساں تتے ٹھڈے ویلے۔ ہاں۔ اے بزرگ کوں ݙیکھو شودا تھکا ترٹا، ہاں۔ ہیکوں آن اٹھائے سے۔ اڄ توں ݙسا جتھاں تیرا دل آکھے اڄ اتھائیں ڄلدوں ویڈیو بݨاوݨ، تیکوں ݙو دا چکر لویندا۔ چاچو میں اتھاں کر پریشان رہ وینداں۔ میکوں دریا دی سیر کروائی کر توں ݙوجھے تریجھے، میں پریشان تھینداں۔ کیا دریا تے کیا ہے کہ دل خوش تھیندے تیرا؟ میرا دل، ہاں، باغ بہاراں تھی ویندے۔ اچھا۔ جی ہاں، جی ہاں۔ میں ٹینشن دور تھی ویندی۔ ٹھیک ہے، توں چاچو میکوں جݙݨ آکھسیں، جی، جی۔ میں تیکوں دریا تے گھن ڄلدا رہساں۔ ٹھیک ہے چاچو، ٻیا حکم۔ بڑی مہربانی، میں تیݙا شکریہ ادا کریساں۔ جتھاں ایندا دل آکھسی، جتھاں ایندا دل خوش تھیسی، ایندا میں ہی کوڑے ہی نہیں۔ ہݨ دریا دا آہدا ٻیٹھے، میں آکھیا جو لے، حالانکہ میرا ونڄݨ دا ارادہ ٻئے پاسے ہا، لیکن میں ہݨ چاچو دا آکھیا من تے میں ہݨ دریا دا موٹر سائیکل پھریندا پیا۔ ٹھیک ہے چاچو؟ جی، جی۔ میں تیکوں دریا تے، ٻیا حکم۔ بڑی مہربانی، میں تیݙا شکریہ ادا۔ میں تے اپݨے چاچو دا نوکر تھیا ہاں، میکوں ڳالھ ہے۔ میں ٻہوں کیتے بھالے تیݙے خیال دریا چاچو تیرے واسطے ڳیا من نہیں۔ جی، جی، جی۔ اے جیڑھے واسطے ݙتے آ نی۔ جی، جی۔ چھوڑ ڳئی۔ چھوڑ ڳئے چاچو، شکریہ ادا کرے۔ اساں آئے تے شکریہ ادا کرݨے سی نا۔ شکریہ ادا۔ بھئی پتہ کیتی ہوں۔ پتہ کیتی ہوں۔ چلو ساݙی زمین تے جیڑھی چا گھدس۔ ہاں۔ چلو اتنا میرا دوست ہے ظہور احمد۔ ہاں، اے ہوندا گھر ہے۔ اے ہوندا گھر ہے لنجواݨی دا۔ ہاں، ضرور۔ چلو اے تے بچ ونڄے۔ ہاں، ہاں، ہاں۔ شکر تے الحمدللہ۔ ہاں، ہوں جیڑھے آئے سے نا، چاچو واسطے ݙتے نی کو۔ ہاں۔ بھئی مہربانی کر توں جا چھوڑ ونڄ۔ ہاں۔ لیکن اے ہے کہ واسطے تیرے من ڳئے۔ جی، اے منݨ دی ڳالھ ہے۔ ایہو گھومرا کھندے میکوں ݙریندے چاچو۔ ٻیا کجھ ہے کائنی، میکوں ظہور دا ارمان لڳدے شودے دا۔ ہاں، ظہور شودا غریب بندہ۔ غریب ہے بھلا۔ اے تاں پتھر شتھر پا ݙتے ہانے، میں توڑ توڑ لائن لا ݙتی ہے نے۔ تاں ایں جگہ تے رکاوٹ تے تھی ڳئی ہے۔ زور کائنی، او جا کڈھ سٹی اے سی۔ ہاں۔ مٹھا ہے پاݨی۔ ہاں۔ تے باقی جیڑھا نا چاچو، ایہو گھومرا جیڑھا مریندا کھڑے تاں۔ ہاں۔ ہاں، واسطے رسول دے، 1 لکھ پیغمبر دا واسطہ ای، ݙو جہانیں دے سردار دا واسطہ ای، واپس ہٹ جا، واپس۔ انہیں دی حرکتاں تے ہن۔ جی۔ جیندی وجہ کولوں پاݨی ٻئے پاسوں پھر گر تے ولا ݙینہہ ول لیندے۔ جی ہاں۔ اے ویور ݙیکھو، اے ہݨ دریا دے وچ پیپ سٹی کھڑن۔ اتھوں کر مطلب اے لا ݙیندن، انجن لا ݙیندن، پیٹر چھک چھک تے سریاں کھڑے پلیندن۔ جی۔ اے حالات ہن انہاں دے۔ اے جیڑھا نا پٹھے کم پئے کریندن۔ ہاں۔ کریندے پئے؟ Auto reverse. Auto. ہاں، اے پیپ لا کرائیں تے۔ ہاں۔ ہاں، پیپ دریا دے وچ لا تے ہاں۔ آٹو ریورس پئے لیندن۔ ہاں۔ پٹھے کم نہ کیتے کرو، رسول دا واسطہ ہے، نہ کیتے کرو پٹھے کم۔ اے ویور کھڈلے سٹے پن دریا دے اتے، شام کوں بھی اتھیں سم تھیا، پاݨی دے، مطلب، پاݨی کوں بھی ݙٹھا پیا بھئی کیا پوزیشن ہے، کیا نوعیت ہے پاݨی دی، ایویں چڑھ پوے نا، کیونکہ گھر ہن اے بالکل نال، تاں ایں وجہ واسطے کھڈلے سٹے پن اتھاں کر پاݨی کوں بھی ݙیکھ۔ چاوݨ نہیں چھوڑیا حالی تک، اے کھندا پئے۔ جی، جی۔ ہاں، او بس اوہا جائے جتھاں کہ سٹڈ ٻدھی کھڑن، ہوں کوں تھوڑا جیہاں وقفہ ݙے ڳئے، لیکن ایں جگہ دے اتے ولا بھی مطلب ہے چاوݨ شروع کیتی پئے۔ سامݨے ݙے پئے ویور، اے پیپ ڳیا پئے۔ اے ایویں سدھا آندا پئے، اے موٹر لڳی پئی ہے۔ سامݨے ݙے پئے تارا، مطلب نزدیک ڄل تے ݙکھیندا۔ اے ہݨ ݙیکھو، اے جیسا پاݨی ڈھاندا پئے۔ واہ، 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 اے ہݨ دریا دے وچوں پاݨی چھک چھک تے اتھے کسی لئی کھڑن تے اپݨی آبادی کھڑے پلیندن۔ ݙیکھو، اے ساݙے ٻیٹ والے نا۔ اے لکڑ دے اتے ترے تاراں کھڑن۔ اے ہینے اتے تاراں لا تے مطلب ایندے بجلی ہی کھڑی ہے۔ اے ہݨ بجلی دے اتے پئی چلدی ہے موٹر۔ واہ سئیں واہ، اے حالات ہے۔ توں ایندے کم تے ݙیکھ، توں ٻیا چھوڑ۔ تاریاں نال ݙیکھ، کھمبا جے نہیں لڳدا۔ اے پٹھے کم دا ہے کھڑے۔ میں تاں ݙسیندا کھڑا، میں کہ بجلی، لیکن بجلی نہیں۔ او اے کنیکشن ہے کھڑے پلیٹیں دا۔ ہاں، ہاں۔ اے چاچو ݙسیندا پیا، انہیں اڳلے پچھے تے او آہدے گھر پلیٹاں لے کھڑے تے ولا تاراں چھک تے اتھاں کرے دستی جگاڑ کیتی کھڑے پلیٹاں دے ذریعے۔ اے کرنٹ والا ݙئی آندا پیا۔ واہ جی واہ، اے حالات ہن جی۔ اچھا، میں بجلی سمجھی کھڑا ہاں۔ اچھا، اچھا، پلیٹاں ہن۔ اے ویور ہک دریا دی سختی، بس اے غریب لوگ ݙیکھو گھر سارے ڈھٹھے پئن۔ ہن کچے گھر اڳے، ہݨ ہنیں کولے بݨدے نہیں، ایݙو پاݨی بالکل نزدیک آیا کھڑے۔ اے ہݨ شودے گھر بݨیسن یا کوئی ٻیا روزگار کریسن، سارے گھر تباہ تھئے پن۔ ایں سائیڈ تے ݙیکھو، ہن سارے غریب لوگ ہن، کچے کچے مکان ہن، اوہے وی ڈھہہ ڳئن۔ تساں کائنی ݙردے؟ او تیݙی خیر ہووے۔ ایݙے بھرا مچھی ودے مریندن، پاݨی وچ گتاں شتاں مار تے۔ آہدا پیا میں دریا، دریا، ہݨ تے کوئی دریا تے اتھاں چلو کانا، اتھاں تے دریا تے آ ڳیوں۔ جی، جی، جی۔ ہݨ تے ٹھیک ہے۔ جی۔ چلو میں کہ چاچے دا روح ویلا تھی دریا تے تھیندے۔ میں بڑا شکریہ ادا کرنا۔ نہ، اساں دریا دی مݨ تے ڳیا کھڑا، واسطے کھڑا سٹینداں میں آہداں، 1,24,000 پیغمبر دا واسطہ ای، ݙو جہانیں دے سردار دا واسطہ ای، حسن تے حسین دا واسطہ ای، پچھوں دے واپس جا توں۔ واسطہ ای صادق ݙاڑھی والے دا، ہوندا واسطہ ای۔ توں ذرا نا پچھوں دے ہٹ ونڄ۔ او مکے مدینے چوں زیارتاں کیتی ودے، صادق دا واسطہ ای۔ اللہ، اللہ۔ چاچو the phone ہے بھائی۔ اللہ کافی، اللہ شافی۔ سݙ سݙ میں ہکلاں ماراں کیوں نہیں آندا؟ اے ویور ساݙے نال جیڑھی نہر پئی ہے، سک ڳئی ہے، پاݨی ہے تھوڑا تھوڑا، ایندے وچ مچھیاں آیاں ودن کافی ساریاں۔ کوڑ چا تے چاچا بھڄ ہے، نہر پاندا پئے، کوڑ مریندا پئے۔ جیویں آندی پئی ہے نا، ایویں اتے ٹپا مار تے کوڑ اتے چا سٹے ہاں۔ ساکوں ملݨ نہیں ݙیندی پئی، اساں ذری ہک رک تے سے مچھی سپیڈ مار تے اڳتے نکل ویندی ہے۔ او چاچا ویندا پئی کوڑ چا تے، لمبا تھی ڳئے سارا، مچھی نکل ڳئی۔ اللہ، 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 اللہ۔ بسم اللہ، مار ݙے، مار ݙے۔ اتھیں ٻیٹھا رہے۔ ونڄو وے، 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 ونڄو، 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 اللہ دے بندے، مچھی مروا، مچھی مرا گھنو اوندے نال۔ آپ چکوا کھڑی اتھوں بھڄݨ پئے تے ہݨ خبر ہے او لہہ ڳئی ہے، چڑھ ڳئی ہے۔ مچھی جتھاں موقع ݙتے، اتھاں ہی کوڑ ماریا کینی۔ جلے مچھی نکلی تاں لمبی تھی ڳئی ہے، ولا کوڑ چا تے بھڄ۔ ہݨ ساکوں مچھی نظردی نہیں جو اندی کتھاں پئی ہے۔ ہݨ مشکل ہے دا۔ اے ویور جلے نہر سک ونڄے نا، ولا ایندے اندر مچھیاں شچھیاں آ ونڄن۔ تے ولا اے جیڑھے شکاری حضرات نے، ولا کوڑ شوڑ اپݨیاں ڄالیاں چا تے ول آ ونڄن۔ ہئی تے صحیح، لیکن انہاں کولوں نکل ڳئی ہے۔ تے کوشش کریندا ودا وا، اندھارا تھیندا، اساں نکل آئے سے گھر۔ تاں اڄ دی ویڈیو دا اتھیں کریندے پئے سے اینڈ۔ امید ہے تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہو تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تے ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔